Voilà, bonjour à tous. Aujourd'hui, nous allons voir comment calculer l'âge d'une personne. D'accord? Voilà, donc on va ouvrir maintenant notre fichier. Voilà, pour calculer les jours vécus d'une personne. Voilà, donc voici le masque de saisie. Donc j'ai ici la date de naissance. Nous sommes le, c'est depuis votre naissance. Ici écoulé combien, c'est écoulé combien de jours, vécu combien de minutes, secondes, etc. Voilà. Donc je tape ma date de naissance, par exemple une date de naissance 28/8/2008. Nous sommes le 21/6/2012. Donc on a deux fonctions. On a deux fonctions date, qui est la fonction aujourd'hui et la fonction maintenant. Là, je dois entrer la date d'aujourd'hui avec la fonction aujourd'hui. Voilà, il nous va donner la date système. Voilà, la date du jour. Donc, nous sommes le. Maintenant, je dois convertir cette date en format jour. Donc, en format jour. Donc, comment faire? Tout simplement, je dois convertir le format de cette cellule. C'est-à-dire B4. Donc, je clique droit dans cette cellule, format de cellule. Voilà, regardez bien, on clique sur le format de la date, ça dépend. Allez, je vais le jour, le mois et l'année. Donc, c'est personnalisé, j'arrive personnalisé. Dans la zone type, j'efface le format de la date. GG, il y a 2 jours. MM, le mois. Et 4A, c'est année, représente année. Je tape, donc regardez, un seul G, il apparaît 21. Deuxième G, c'est 21. Troisième G, chez l'N. يعني jour abrégé ولا درت 4 تعطيني lundi يعني le jour complet. هنا واخا ندير مثلا 6 ولا 8 تتبقى غير lundi. دونك هنا المينيموم تنقولو المينيموم سي 4 او الماكسيموم سي 4 يعني الماكسيموم خصني ندير 4. فوالا مينيموم 4 يعني نقدر ندير 5 6 ولكن تيبقى لا دات كومبلي هو في 4 جي. فوالا جو فاليد. دونك اليوم دونك 21 يوم تتصادف في يوم الاثنين. فوالا ان شاء الله غادي تكون mardi, ensuite mercredi, ainsi de suite. Donc je fais la même chose, égale aujourd'hui. Voilà, j'appelle la fonction aujourd'hui, je ferme la parenthèse parce qu'aujourd'hui c'est une fonction sans argument. Voilà, donc quelle est la catégorie de la fonction aujourd'hui? Là بغيت نعرف الفئة ديالها. تمشي للمنيو فورمول. Donc هنا تلقى plusieurs catégories عندي. تنبدا بلي فونكسيون دو باز اللي هما السوم موين ان بي لونو يعني لي فيكتيف ماكس لو ماكسيموم مينيموم. كاينه اوتو فونكسيون. كاين دي فونكسيون ريسونت ايسي هادو اللي تنمشيو لهم بزاف. كاين دي فونكسيون فينونسيير او الكاتيجوري فينونسيير. فوالا هما الناس اللي تيخدموا مثلا بالمال والاعمال تيستعملوا هاد لي فونكسيون. كاين لي فونكسيون لوجيك اف و نون ou si الى اخره. سي ايرور فري. كاين كاتيجوري تكست، كاتيجوري داتيور، ريشيرش. فوالا دونك عندنا بليزيور كاتيجوري. يمكننا نفورموليو اي فونكسيون. ولكن افون دو مانيبيولي سا il faut savoir d'abord deux choses. يعني deux éléments principaux في la manipulation d'une fonction. تعرف la syntaxe ديالها يعني comment il fonctionne, comment la gérer. وخصنا نعرف لو رول ديالها شنو تدير. داكوغ، هذا سي تري امبورطون. Voilà, donc غادي نمشي donc غادي نشوفوا هنا le jour, donc le mois, donc format des nombres. Donc تمشي لبيرسوناليزي. voilà ici regardez تمشي لبيرسوناليزي. تنجي لهاد لا زون تيب ici. donc j'efface هاد جي جي ام ام وتنطابي 4 ام عرفتي. voilà donc deuxième 06 troisième تعطيك juin et 4 ام تعطيك juin يعني le mois 6. voilà, très bien. دونك دابا غادي نحسبوا شحال من جور فيكو. لا بليبار دي بيرسون تيعرفوا غير شحال عندي من عام، ولكن لي جور فيكو ما تيعرفوهمش، يعني ما تعرفوش شحال من نهار عشنا. دونك لا فورمول اي سامبل. دونك لا فورمول سامبل بزاف. دونك تمشي فوالا تمشي ايغال، تندير ايغال، تنكليك على لا دات دوجوردي موان لا دات دو نيسونس. دونك اوتوماتيكمون تعطيني 4680 يعني 4680 جور فيكو.
يعني هاد البيرسون هذا اللي تزاد في هاد لادات هذا 28/8/2008 عايش 4680 جور. مثلا نمشيو نطابيو شي دات اخرى، مثلا نديرو مثلا 12 11 par exemple 1973. Je tape entrée. Voilà, تعطينا 17388 jours. Voilà. D'accord. بعد خطرات يعطينا هنا سو فورم اون دات، يعني خطرات هنا مثلا كالكوليتي انت عندك غتلقى تقدر يخرج لك حيت دات موان دات يعطيك اون دات مثلا. هذا راه ماشي خطا، خصك يتحول للفورما ديال هاد لا سيلول، يعني تتكليكي دغوا ولا تجي فوالا كليك دغوا سي فورمات سيلول توجور دونك لا ميم ميثود فوالا، وتنكليكيو على ستاندار. ديما تكليك على ستاندار باش ترجع راه، ولا تمشي لهاد لا زون هي جروب نومبر في هاد الغيبون هذا، تمشي هنا وتدير ستاندار هي ا بي سي ان فورما بارتيكولير ولا كاين نومبر مونيتير اكسيتيرا. Donc, quelle est la relation maintenant? Je dois calculer les heures. Les heures, يعني شحال من ساعة فات مني تولدت إلى يومنا هذا، شحال من ساعة عشت. Voilà. Donc, هنا تنشوفوا la relation entre le jour et l'heure. Je fais égal. Donc, تنطابي تنكليك على le jour هو ال P7 multiplié par le 24. حيت لأن النهار في 24 ساعة. Voilà, تنحصل على 417312 €. فوالا مثلا في هاد لادات هادي. دونك نرجعو حنا لادات اللي كانت عندنا ديك الساعة، كل واحد يطابي اون دات شي واحد من لا فامي ولا هدا. دونك هذا بحال قلتي سي ان بتيت ابليكاسيون كي كالكول لي جور فيكو دون بيرسون دوني تو سامبلومون. فوالا فوالا. Donc, je vais reproduire la mise en forme et je clique sur heure. Voilà, c'est la même chose. C'est reproduire la mise en forme. Minute, c'est la même chose. Donc, je fais égal. Voilà. J'ai multiplié les heures par 60, tout simplement. لأن العلاقة بين الساعة والدقائق تنقولوا ساعة فيها 60 دقيقة، donc تنضربو في 60. Pardon. Voilà, تعطينا هاد لو نومبر هادو. Voilà, تنكليك ici, reproduire la mise en forme et je sélectionne une minute. باش نعاود نفس لا كولور ونفس لو سيغا. Même chose, quelle est la relation entre minutes et secondes? C'est 60, donc je vais multiplier le nombre de minutes à Jada, le nombre de minutes multiplié par 60. Voilà. Donc, هنا غادي نعرفو هنايا لو جور فيكو، يعني هنا 28 باش جات، واش بديمونش ولا بلاندي ولا بماردي. دونك غنديرو لا ميم شوز اللي درنا هنايا. دونك غادي نمشيو نديرو ايت ايغال. فوالا نديرو لا فورميل، تنكليك هذا دوني سونسيف بي 2 تعطيني ميم دات. تنجي لهنا كليك دروا فورمات سيلول. فوالا تمشي بيرسونيزي. فوالا تندير لو فورما ديالها. دونك سي 4G tout simplement. دونك سي جودي. دونك هاد البيرسون هذا لو 28 تتصادف لو جور جودي، يعني équivalent جودي. Le mois, c'est la même chose. T'inclus la date de naissance, entrée. Donc c'est une formule. يعني ماشي ضروري formule دير égal، تقدر دير égal واحد لا سيلو، راه c'est une formule tout simplement. Sans opérateur arithmétique. Voilà, تمشي كليك دروا format cellule. Voilà, تمشي personnel، تنطابي 80. août. وفعلا شهر 8 تيصادف هو août. يعني تعطيك داكشي exact. فهمتيني؟ فوالا هنا تتفورمولي لا فونكسيون ديالك على حساب الفورما ديال لا سيلول اللي بغيتي نتا. فوالا تمشيو دابا لاج بور كالكولي لاج. كاين بليزيور ميثود بور كالكولي لاج. دونك نقدروا نشدو مثلا نومبر دو جور فيكو نقسم على 365. ما تنعرفوش واش بسيطه ولا كبيسه. دونك هنا تنطيحو في هذاك المشكل ديال لو جور زايد لو جور ناقص. دونك هذا كاينه واحد لوطخ ميثود سي سامبل تعطينا لاج اكزاكت. دونك تنديرو مثلا ناخدو واحد نشوف واحد لو سيت بور كالكولي لاج. هو كالكولي لاج ديال بيرسون. تندخلو له مثلا هنا باش نشوفو واش لا دات اكزاكت ولا لا. دونك هنايا اوت 2008 تنديرو كالكولي. هي عطاتنا 12 ans.
دونك هنايا لا دات نبداو. دونك اي واحد بغى يطابي هنايا كالكولي لا دات ديالو، يعني شحال عنده من عام، راه يمكن هنا يطابي اي حاجه، مثلا جوان، ناخدو مثلا فوالا ناخدو 2000 باغ اكزومبل كالكولي، تعطيك لا بيرسون ني لو 17/6 دونك ا 21، دونك عنده 21 سنه. Voilà, il y a plusieurs sites qui calculent l'âge, voilà, l'âge d'une personne. Ça dépend selon la date de naissance ou le mois de naissance et l'année de naissance. Donc, رجعوا l'exercice ديالنا. Donc هنايا كاين plusieurs. هنا غادي نحاول ندير واحد لا فورمول سامبل، غادي نحولوا كلشي اني باش نديرو. دونك j'appelle la fonction année. Donc l'année ديال من ديال aujourd'hui. فين هي لا دات d'aujourd'hui هي هادي. جو بونس هنا ربما نطيحوا في واحد المشكل. دونك حنا باش ما نطيحوش في هاد المشكل نحاولوا نكتبوا aujourd'hui، لان ديجا حولنا لو جور. دونك باش ما نطيحوش في شي مشكل نحاولوا نديروا لا فونكسيون aujourd'hui. فوالا، وغنديروا موان اني باش يدينا السنوات، ياخذنا غير السنه، ما بغيناش ناخذوا لو موا و لو جور، ناخذوا غير السنه. لا دات دو نيسونس ديجا عندي هنا. فوالا، دونك شفتو قبيله في لو سيت خرجت لنا 2 شوفوا واش خرجت لنا مثلا 2 ولا ما تخرجش. دونك هي خرجت لنا سو فورم ديال دات. دونك في هذه الحاله شنو تندير؟ نو كران ريان، تو سامبلومون نو ترومب با، تو سامبلومون غتمشي لهذا لو تيب هذا، تمشي كليك دروا في لا سيلول، في ميم سيلول فورمات سيلول، يعني خصك تسيليكسيوني داك وتمشي تكليك على ستوندار. دونك هنا عطاتنا 13 يعني فوالا جو بونس انا. دونك 13 هي هذيك. دونك 2008 هذا 13، يعني دخل 13 سنه. داكوغ، فوالا، وهكذا تنكونوا يعني ختمنا ليكزارسيس. دابا اون فا فيغ ان اساي. دونك نحاولوا نطابيو شي دات ديفيرونت، شي دات ديال شي واحد. دونك 16 مثلا 09 ناخدو 1900 مثلا 63 باغ اكزومبل. دونك تا هو هذا لاندي جوردوي، دونك ما عندناش علاقه. دونك هاد السيد هو لاندي تزاد 2 نيت 16 و 9 ديال سبتمبر. شحال عنده 58 سنه. دونك حسبنا تلقى عنده 58 سنه. فوالا، دونك اون فوا تطابينا تيتغيروا هادو لي كوردوني ديالو تيتغيروا اوتوماتيكمون. دونك هذا هو لوبجيكتيف دو سيت ابليكاسيون ولا دو سيت اكزرسيس، هو كالكولي لاج دون بيرسون. هذا هو لو برينسيپ. En même temps, on a les jours vécus, les heures, les minutes et les secondes, tout simplement. Voilà. Voilà, là, donc, tu as 2 0 et l'akhir. Donc, on va afficher les formules, contrôle guillemets, باش نعطينا les formules. On regarde ici les formules. Donc, aujourd'hui, il y a B4 moins B2, B7 مضروبة، يعني le jour مضروبة في 24. اللي خرج لك هنا في لي زوج تضربو في 60، عاوتاني مينوت اللي خرج هنايا في الدقائق تتحولوا لي سكوند في 60 الى اخره. هنا لا فورمول ديال لاج هي هادي، تاخذ لاني من لوجوردوي، يعني كان 21/6/2021 تناخدو غير 2021 فهمتيني، باش مانكونش نكتبوها من الكلافير، خصو هو يكالكولي يجبد راسو. تنفيرمو لا بارونتيز، تنديرو موان اني من بي دو، يعني لا دات دو نيسونس تياخد منها غير لاني، تنديرو لاني موان لاني، وداك الساعه تعطينا لا دات اكزاكت او لاج اكزاكت. Donc voilà, donc la mise en forme, donc déjà عارفينها. donc نحاولوا اللي بغى يدير مثلا tracer les bords du gris. Voilà, ici très bien. Voilà, donc تنحاول ندير les bordures. Voilà, la mise en forme راه déjà ممكن نبدلو la mise en forme tout simplement ديال هادو مثلا couleur de remplissage. donc ضروري يجيو في لي طابلو اكسل تيجيو فيهم واحد mise en forme، يعني pour améliorer l'affichage par exemple. voilà غادي نديرو شي كولورات اخرى. غادي نديرو لا اون غا par exemple la couleur bleue. تنقولو سي لا دات كليك هي اللي تندخلو بها باش نكالكوليو هادشي. فوالا، donc merci beaucoup de votre attention, merci pour votre attention. à l'exercice suivant إن شاء الله. خليتكم راحة، إلى اللقاء.